شوفوا، انا غادي ندير لكم واحد la vidéo، ماناش عارفين، بالك capable يكون هو الفيديو التالي، مانيش عارف. المهم voilà، ها voilà، قلت لهم انا capable يكون هذا هو الفيديو التالي، ماناش عارفين شو كاين. لا لا، ما خممناش. بالك après 2 jours كاش ما يصرا ولا. المهم راني تلاقيت انا وصاحبي وخويا وما كان والو، القلوب صافية وكاع تخلع. ايه la colombe، قول لي وين رانا؟ قدر على اللي بغانا وكرهنا. آه ربي ربي ربي، اباك شحال واعرة ما ترقدش 48 ساعه. واعرة كي برد القلب. على الرقاد. السلام عليكم خوتي، هذا ال message بغيت نديره خفيف ظريف. الله يرحم الشوابين، ما تقعدوش تطمعوا في موت السيد وخواتات السيد وخوته، ما تقعدوش ومرته، ما تقعدوش تطمعوا فيهم. الله يرحم الشوابين، السيد مات امين مسكين. اليوم الصباح صرات l'accident، صرات امين مات direct، مات sur le coup، ومحمد مات موراه على 9:30 هكا ولا. ما تقعدوش تدو، c'est vrai كاين واحد فيهم ما مات، كاين واحد كانوا هما ثلاثه، كاين السوري هذا صاحبنا السوري اللي كان باغي يوصلهم، هذا ما ماتش. عليها راكم خالطين، مات ما مات، مات ما مات، مات ما مات. خوتي ماتوا الله يرحمهم، باقي غير السوري تاني مسكين، هذاك مقطوع مسكين وحده هنايا في ما عنده حتى واحد، ما كانتش كاع اللي راه يحوس عليه. نقولوا ان شاء الله ربي يكون معاه ان شاء الله، وربي يشافيه ان شاء الله، والله ينجحه ان شاء الله، يسلكه على خير ان شاء الله. الشاشره ادعوا لهم بالرحمة. انا اللي راني هنايا، انا اللي راني مع الشاشره هنايا. دروك كيفاش مات ما ماتش مات ما، انا راني مع الشاشره هنايا. ووصلوا جاو la police قبيلة، وكما قال لك وداروا التحقيق معايا انا، وشافوا شا كاين شا ما كانش وكاع. شا باغي نقول لكم، والله العظيم دروك واحد هبلت الهضرة من ال choc، مانيش مامن، مريح مع خوتي مع صحابي. دروك موراها même pas 20 minutes ولا تسمع باللي ماتوك، شغل صاحبك يعنك فيك، دروك بعد تسمع باللي مات. فهمتوني خوتي؟ المهم ما تقعدوش غير طمعوا في امه الكبده، غير كبده، ولا في خوته ولا خواتاته ولا في مرته. مات ما ماتش، مات ما ماتش، طلبوا لهم الرحمة خوتي. هذه هي، وحنا رانا هنا رانا نجرو ان شاء الله باش نهودوهم. دعونا ربي ان شاء الله يوفقنا le plus tôt possible باش يهودوا le plus tôt possible، ما يقعدوش مساكين هنايا. الله يجيب الخير ان شاء الله خوتي. السلام عليكم.